من دز نہ گپت، دزا منا گپت۔ بزاں پہ ہنر و ہیلہ وتی میارا دگرے سرا لڈگ و وتا پارسا کنگ۔ اے بتل ءِ پشدری کسہ چش انت کہ یک دزے پہ دزی ءِ نیت ءَ ماں باگے ءَ ایر کپت و لوٹتی چہ باگ ءَ ناہ دزی بکنت۔ ہمے دمان ءَ باگ ءِ واہند اوں ہمدا بیت، دز ءَ گیپت۔ آ دز ءَ زیریت و میتگ ءِ نیمگ ءَ برگ ءَ بیت۔ راہ ءَ میتگ ءِ لہتیں مردم ہمے نیمگ ءَ آیگ ءَ بنت۔ وہدے دز اشاں گندیت، واہی کنگ ءَ لگیت، کوکار ءَ لگیت، بیا ات من دزے گپتہ، بیا ات من دزے گپتہ۔ بزاں پہ وتی رکینگ ءَ اے مردمانی دیما باگ ءِ واہند ءَ دز ظاہر کنگ ءَ ات۔ گوں ہمے گپ ءَ باگ ءِ واہند زہر گیپت و چہ لانک ءَ کارچے کشیت کہ دز ءَ بکشیت۔ ہمے مردماں باگ ءِ واہند گپت و دز کشگ ءَ نشت۔ گوں ہمے ہبر ءَ باگ ءِ واہند ءَ ہمے بتل گوشت کہ من دز نہ گپت، دز ءَ منا گپت۔ کتاب بلوچی بتل، پٹ و پولکار اسحاق۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔